هاڻي اسان پنهنجي مشاعري جي باضابطه شروعات ڪيون ٿا. سڀ کان پهرين آئون پنهنجو نظم توهان جي اڳيان پيش ڪيان ٿو. سائين امداد حسيني صاحب اجازت آهي شروع ڪيون؟ سڀ کان پهرين آئون پنهنجو نظم توهان جي سامهون پيش ڪيان. هي نظم منهنجو آهي جيڪا جيڪب آباد ۾ گهٽو ڏئي قتل ڪئي وئي عورت خانزادي ان جي نانء آهي. رات جي رات جي پوئين پهر هو جڏهن گهٽو ڏئي ماري وئي. رات جي پوئين پهر هو جڏهن گهٽو ڏئي ماري وئي. عرش توڙي فرش تائين ديوتا ها سڀ ستل. عرش توڙي فرش تائين ديوتا ها سڀ ستل. ڪونه جاڳيو ڪونه پوتو سڀ هئا هن سان مليل. راڳ ۾ نوحا هئا، جاڳ ۾ ڪوڙها هئا. ماڪ جو ماتم هيو، کڙکٻيتن ۾ به کڙکٻيتن ۾ به ڄڻ راڙو هيو. سوڳ ۾ ڄڻ ڪڻڪ جا آڀون هئا. کڙکٻيتن ۾ به ڄڻ راڙو هيو، سوڳ ۾ ڄڻ ڪڻڪ جا آڀون هيا. ماء ان جي ننڊ مان ڦٿڪي اٿي، پيء پنهنجي بيوسي ۽ بيڪسي ويڙهي ويهاڻي تي رکي ۽ نهاريو ديوتا ڏانهن پر اهو خاموش هو. پيء پنهنجي بيوسي ۽ بيڪسي ويڙهي ويهاڻي تي رکي ۽ نهاريو ديوتا ڏانهن پر اهو خاموش هو. ڪيتري مهندي رني هوندي جڏهن سيج تي هو ڦٿڪندي رات پهرين ۾ جڏهن ڪونج جهڙي ڪنڌ ۾ مڙس جو ڦاهو جهلي پاڪ دامن جي جزا کان پاڪ ٿي. رات پهرين ۾ جڏهن. ڪونج جهڙي ڪنڌ ۾ مڙس جو ڦاهو جهلي پاڪ دامن جي جزا کان پاڪ ٿي، سيج دوريون سڀ سميٽي ڳاڙهي جوڙي ۾ نئين لالاڻ بڻجي، ويندي ويندي آ چئي وئي، مان مران ٿي، پر اوهان پاڪ دامن کان به اڳتي سوچجو، پاڪ دامن کان به اڳتي سوچجو، پاڪ دامن کان به اڳتي سوچجو.